سبسڪرائب ڪيو منهنجي چينل کي ۽ گهنٽي جي نشان تي ڪلڪ ڪيو جيئن هر نئين وڊيو جي نوٽيفڪيشن توهان. السلام عليڪم دوستو آئون آهيان محبوب عمر جو ۽ اڄ جي هن وڊيو ۾ آئون توهان کي هڪ ٽپ ٻڌائڻ وارو آهيان هڪڙو طريقو ٻڌائڻ وارو آهيان جيڪڏهن توهان کي ڪير واٽس اپ تي بلاڪ ڪري ٿو ڇڏي ۽ توهان جو ان سان ڪو ضروري ڪم آهي توهان ان کي ميسيج ڪري پنهنجو پاڻ کي ان بلاڪ ڪرائڻ چاهيو ٿا پر توهان ان کي ميسيج ڪيئن ڪندو اچو ته ڏسون هن وڊيو ۾. دوستو سڀ کان پهرين ته توهان کي آئون ڏيکاريندو هلان ته هي مون وٽ جيڪو نمبر آهي معشوق جي نالي سان سيو آهي جيڪو منهنجو ڀاء آهي ۽ ان مونکي بلاڪ ڪري رکيو آهي ڪجهه دير جي لاء ته هن کي جيڪي مون ميسيج لکيا آهن توهان ڏسي سگهو ٿا هيلو وغيره وغيره ان مونکي پهرين ڳالهه توهان کي ڪنهن بلاڪ ڪيو ته ان جي خبر ڪيئن پوندي توهان وٽ ان جو پروفائل پڪچر شو ڪونه ٿيندو ۽ توهان ان کي ڪنهن گروپ ۾ ايڊ ڪيو ته اهو ايڊ ڪونه ٿيندو هاڻي توهان ڏسي سگهو ٿا هن کي جيڪي آئون ميسيج ڪريان پيو ان وٽ پيچن ئي ڪونه ٿا نه هو ڊليور ٿين ٿا نه ئي وري هو ريڊ ڪري ٿو. هاڻي آئون ڇا ڪندس جيڪو منهنجو پنهنجو نمبر آهي ان کي سيو ڪندس سيو ڪرڻ کان پوء ڪنهن به دوست کي منهنجو نمبر آئون موڪليان ٿو ۽ ان کي چوان ٿو ته يار تون ائين ڪر گروپ ٺاهي مون کي ۽ مون کي ۽ ٻيو جيڪو جنهن نمبر مون کي بلاڪ ڪيو آهي اهو نمبر ان کي آئون موڪليان ٿو توهان مون کي هن نمبر کي ايڊ ڪري ۽ مون کي ايڊمين ڪري تون ان گروپ مان نڪري وڃ ائين به هو ڪري سگهي ٿو يا وري آئون پنهنجي ٻئي نمبر سان جيڪو مون وٽ ٻيو نمبر آهي ان سان هڪڙو گروپ ٺاهيندس جنهن ۾ آئون پنهنجو پاڻ کي ايڊ ڪندس ۽ ان کان پوء ان کي ايڊ ڪندس جنهن مون کي بلاڪ ڪري رکيو آهي ٺيڪ آهي ان کي ايڊ ڪرڻ کان پوء گروپ کي ڪو به نالو ڏئي ٿو ڇڏيان مثال طور محبوب هڱور جو منهنجو نالو ئي ڏئي ٿا ڇڏيونس ٺيڪ آهي ۽ ان کان پوء توهان پروفائل پڪچر ڇڏي ڏيو ڪريئيٽ ٿا ڪري وٺون سمپل اوڪي هن ۾ اسان ٽي ڄڻا آهيون هڪڙو منهنجو نمبر ۽ هڪڙو هي منهنجو نمبر ۽ هڪڙو هو هاڻي آئون ڇا ڪندس جيڪو منهنجو پهروڪو نمبر آهي ان کي ايڊمين بنائيندس ميڪ گروپ ايڊمين تي ڪلڪ ڪري ان کي ايڊمين ڪري ۽ پاڻ ايگزٽ ٿي ويندس ٺيڪ آهي هاڻي ڇا ٿيو اي ٻه رهجي ويا نمبر هڪڙو منهنجو ۽ هڪڙو ان همراهه جو جنهن مونکي بلاڪ ڪري رکيو آهي هاڻي آئون ان کي ڪو به ميسيج ڪندس توهان ڏسي سگهو ٿا ته ان کي مون ٽي ميسيج ڪيا آهن ٿوري دير ۾ ڊليور ٿيندا ۽ توهان کي ڏيکاريان ٿو ڪو به ضروري ڪم آهي توهان ان کي چئي سگهو ٿا ڏسي سگهو ٿا توهان هي ڪهڙو مذاق آهي لکيو اٿس هي ڪهڙو مذاق آهي ٺيڪ آهي جيڪو ڏسين پيو صحيح اهڙي طرح توهان ان کي هتي ميسيج ڪرائي پنهنجو پاڻ کي ان بلاڪ ڪرائي سگهو ٿا. هي هئي ننڍڙي وڊيو اميد آهي توهان کي ضرور پسند آئي هوندي وڌيڪ اهڙين وڊيوز جي لاء ٽپس اينڊ ٽرڪس جي لاء منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ان سان گڏ گهنٽي جي نشان تي ڪلڪ ڪيو هن وڊيو کي لائڪ ڪيو دوستن سان شيئر ڪيو ڪمينٽ ۾ پنهنجي راء لکو ۽ اڳين وڊيو جو انتظار ڪيو مان ملان ٿو توهان سان اڳين وڊيو ۾ تيسين تائين اجازت الله حافظ گڊ باء.